السلام علیکم منی یوٹیوب فیملی، چونی شما؟ وش جوڑی، خیریت سرے؟ مرچی من شمے گونا چکن کڑاہی ریسیپی شیئر کنگ لوٹاں۔ پہ آئی ما زرتا چکن، آئی توکا یک پیمازے زرتا جو کہ ما سلائس کپ کتا، یک چمچ ما ادرک لہسن پیسٹ زرتا اور ٹماٹر، ٹماٹر ما زرتا چوپ کتا جو کہ فریز بوتا۔ سے عدد ٹماٹر ما زرتا، چوپ کتا، مان کتا، چیا کہ آج کل ٹائم انچو نیستی کہ مردم پراپر طریقے ءَ کڑاہی بہ بنینی۔ اے منی وتی اون ریسیپی، باز ہی ایشی مزیدارے۔ 2 چمچ ما گتا ایشی توکا کڑاہی مسالہ مان کتا، ایشانا شری سرا تو مکس بکن۔ مکس کنگے بعد ایشانا 1 گھنٹہ واسطہ ایر بکن۔ آئی بعد تو آئل بزو، حسب ضرورت آئی کمو گرم بکن۔ گرم کنگے بعد ایشانا بزو مان بکن۔ شری سرا مکس بکن۔ مکس کنگے بعد ایشی ڈکنا بزو بند بکن۔ بس تو ایشانا ال بدے، تو وتی دگہ کارانا بکن۔ وقتاً فوقتاً تو چمچہ چلائیں، آئی بعد بچار چو مزیدار چکن کڑاہی تیار ہے۔ منی یقین منی ریسیپی شمارا باز پسند۔